اڄ میں چا آیاں سستا پیکج، جائز دا پیکج ہے۔ ٹھیک ہے نا دوستو، تساں لائک، کمنٹس، یوٹیوب تے ونڄ تے سبسکرائب بھی کر گھنو۔ تاں پیکج یار میں تساں کوں ہک بہترین پیکج ݙساواں، سستا، جائز دا، صفا سستا پیکج، صرف 1100 دے وچ 2 لکھ ایم بی۔ تاں دوست منیسن۔ پہلے تاں یار میں پیکج کرا کرا تے صفا ایویں تھی ڳیام، کنگال تھی ڳیام۔ تے جݙاں دا انہیں میکوں ایں پیکج دے بارے وچ ݙسیا تے میں آکھیا دوستاں نال بھی شیئر کر چھوڑاں ایہو پیکج۔ پہلا میں پیکج کرویندا ہم 35 جی بی تے، 35 جی بی تقریباً ہفتہ بھی کون چلدا۔ تے 2 لکھ ایم بی ہے، کوئی بھی اپݨا لمٹ وغیرہ کونس تے 10,000 منٹ بھی ہن، 500 ادر نیٹ ورک دے منٹ بھی ہن، او تساں ڳالھ بھی کہیں نال کر سڳدے وے۔ یوٹیوب ہلاؤ، ٹک ٹاک ہلاؤ، فیس بک ہلاؤ، انسٹاگرام ہلاؤ، ایکس ہلاؤ، جیکو بھی ہلاؤ، ایندے وچ الو ہے۔ ٹھیک ہے نا؟ اے ان لمیٹڈ ہے، لمیٹڈ والا ہے بھی کون، جتنا چھکو۔ جیکے پیکج کروا کروا تے تھک پئن تے اوہے میکوں ݙسن۔ تے میں انہاں کوں ہک ایڑی یار خدا دی قسم تے آفر چا آیاں۔ تے ایندے وچ لائک فالو تاں بݨدا ہے، بݨدا ہے یا نہ دوستو، تساں ٻدھاؤ۔ فالو کر چھوڑا ہے۔ تاں ہݨے let's go, میں تساں کوں ݙسیندا پیکج۔ تے اے جیڑھا پیکج کریندا ہے بندہ، اوندا میں تساں کوں نمبر ݙیندا پیاں، ایہو اسکرین تے تساں کوں ݙکھیندا پیا ہے۔ تے ایں تے تساں فون کرݨا ہے، اونکوں آکھݨا ہے کہ 2 لکھ ایم بی والا اساں کوں پیکج لڳا ݙے، او زیادہ نہ گھنسی۔ انہیں تساں پیسے ایزی کراوݨے ہن۔ پہلا پیکج کرا تے بعد پیسے ایزی کراوݨے ہن، ٹھیک ہے نا؟ تو او یار ایڑا بندہ کونی ہے، نہ اڄ تائیں کہیں دے پیسے کھادے نس، نہ کجھ، یار شریف بندہ، ٹھیک ہے نا؟ تساں جلدی جلدی اونوں پیکج کروا گھنو 2 لکھ ایم بی۔ اگر اے فیک ہوئے نا، تاں ول تساں آکھیا وے، کیونکہ فیک اساں یار دوستاں کوں کون سے ݙسیندے، کیونکہ اے سارے دوست یار اساں کوں لائک فالو کریندن، تاں انہاں کوں کیا آہدن سچی ڳالھ ݙسوں۔ تے اے سچی ڳالھ ہے، 100% سچی ڳالھ ہے۔ اگر تساں کوں یقین نہیں آندا نا، ایں نمبر تے تساں فون کر تے 2 لکھ ایم بی 1100 دے وچ تھیندی ہے یا نہ؟ صرف تساں ایہو آکھݨا ہے، اگر او کرے ہا تاں ول میں سچا، اگر نہ آکھے تاں ول میں کوڑا۔ تساں لائک فالو میکوں پچھے نہ کریا وے، اگر سچا ہوئے تاں ول تاں کر سڳدے وے نا۔ دوستو، میں تساں کوں یار ایڑیاں ایڑیاں شئیں ٻدھینداں، سستے سستے پیکج بھی ٻدھینداں، تے تساں کوں کھلویندا بھی ایم، فنی بھی ویڈیو بݨینداں۔ یار تساں کمنٹس فالو تاں ٹھپ کونی کریندے پئے۔ یوٹیوب تے بھی یار لائکڑی مار گھدی کرو، تساݙی مہربانی تھیسی یار، اساں مزدور بندے ہیں، پیکج کرا کرا تے ہاں ݙل پیا ہے۔ تے تساں لائک، فالو، سبسکرائب تاں کرو یار، کمنٹس لازمی کیتا کرو، کیونکہ فرینڈز کمنٹس کریندے بھی کونن۔ ہتھ جوڑ کریں عرض ہے یار، تساں سبسکرائب یوٹیوب تے ونڄ تے سبسکرائب مار گھنو، تساݙی مہربانی تھیسی۔ چلو خدا حافظ، نویں سٹوری نال ملسوں اینڈ نویں ولاگ نال۔ ایڑیاں ایڑیاں خوبصورت شئیں ݙیکھݨ واسطے اساں کوں فالو، لائک، سبسکرائب کیتا کرو۔ شکریہ۔